قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب وما تنسوش ديروا جيم. بغيتي تنعس؟ تمد نغطيك. لا لا بنيتي ما بغيتش حتى نعس، الا نعشت غنبات الليل كله فايقه. كيف جراتي جيتي بوحدك؟ جيت نسلم عليك، خدامه شال سبانيا، ماما غتجي مورايا من بعد. صافي هادي تفارقنا سخيتي بينا. ولا واقرا نداراها قريبه، وانا كل عطله راني معاكم. الله يرضي عليك، هكذا نبغيك، خليك ليلي. ولا بنتي ما نسخهاش بك، راه ما معاك حد وربي يوقف معاك. كوني هانيه دادا، ما بقيتش صغيره. فين سليم؟ بغيت نشوفو. غنمشي نعيط لك عليه. ولا لا ما تنساش الدواء ديالك. واخا واخا، راه عارفه بنتي داك الشله ديال الدواء. سليمان شكاين؟ لاباس لاباس، غداني النعاس. نوض نوض، ها مالي جيت تسلم علينا باش تمشي. عرفتها ماش السفر ما تعجبنيش، بقى نسلم. الله يديها على خير. صافي غادي نرجع للدار. ان شاء الله. سلامة سيدي. حاجة؟ لا أمينة، لاباس عليك؟ كاملة بخير الحمد لله. لاباس عليك؟ الحمد لله. إيوا رحمة اللي هضرت لك عليها، راه هي غادي تشرح لك كل شيء شنو خصها. إيوا نتينا شوف شنو تقدر تعمل من جهة المحكمة. إن شاء الله. أجي تفضلوا. أجي بنتي نوض. وزيد الحاجة دخول. لا سمحي لي، عندي شي شغل ما نقضي. ونتينا رحمة غدا نتلاقاو في المؤسسة. واخ. مع السلامة لالا أمينة. سلامة الحاجة. مع السلامة. تفضل لالا. شنو اسمك؟ الله رحمة بندرس. وبنتك؟ عندك بنيتها ياك؟ اه. شنو اسمها؟ سعاد ستيتو. وباها؟ ما تعرف بيها؟ معلوم، الحق بغى يعبيها لي. تينا باقا مجوجة بيه؟ لا طلقت هادي 3 سنين. ورقة طلاق عندك؟
وهذه هي المشكله. بغيت نزمم العائله في المدرسه وما عنديش الحاله المدنيه. بغاش يعطيها لك؟ مشى با باش يرغب ويعطيها لي، ما بغاشي وقال له بلي غيدي لي العائله، وانا سمحت له في كل شيء وجيت للمدينه حتى بغيت نقري العائله. ماما تعطلت، انا مش نشوف سليم برك عليه من الناس. شحال عفا بنتي الضو؟ سليم مازال ناعس؟ قرب يطيح الظلام. لا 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 غير طفيه. مالك مريض؟ Je pouvais pas partir sans te dire au revoir. Je t'aime beaucoup Slim, tu es mon meilleur ami. Je peux pas te voir comme ça. Je peux pas être amoureuse de toi, tu comprends? بسلامة الحاجة. شنو هو؟ صافي سخيتي بينا يا الحلوفة، والله يعطيك النجاح. بسلامة الحاجة. بسلامة وطريق السلامة هاد البنيتة. سلم على سي محمد مبلغ. بسلامة وما تغيبوش. هادي الجمعية ديال العواوال. وي اه دخلوا دخلوا تفضلوا دخلوا. انتينا يا رحمة ياك؟ يا لالا هي انا. انتينا عايشة الدبانة؟ قالت لي سميتك سعد. قولي سعد بغيتي تدخل معنا في الجمعية؟ لا بغيت نبقى هي ماما. هي الحق مره مره غتجيبك وتلعب مع العيال وتعمل مسرح معهم. انا هضرت مع حاجة سعيده وحكات لي كل شيء في التليفون. كاين اللي تجيبها كل نهار. واخا الله يرحم والديك. خالد بيان انغوجستري لا بتيت. جبتك الشوكولاته. شنو اسمك؟ سعد. شنو اصلك؟ ستيتو. شحال عندك سنين؟ 9 سنين. شنو المدرسة؟ باقي thank you.
لمينة مالك فايقه دابا؟ اسكت. حلمت واحد الحلمه خايبه. حلمت راسي في جهنم معلقه من شعري. واحد الصوت كيقول لي ما احترمتيش داكشي اللي قال له معريا شعرك قدام الرجال. شوفي هذاك هيك كوشمار. شعرك زوين والله جميل وتحب الجمال. يلا وجدي لي حوايج الجولف. رام في مطعم غير هزم. انا ما عنديش باش نوض مكحشه. عرفتي نوض سوق قهوه راه ما كاين اللي خارج عليك من غير ديك حاجه. سعيده شنو سعيده؟ ما كنهضروا شي مره على هذا الشيء. شو ما تمشي فيها داك الشوفه. انا هيدا مرتاح. شوفي هذاك شعرك ديري فيه اللي بغيتي. tu vas pas m'emmerder c'est clair. كون هاني. هادي اسمها سعاد عندها 9 سنين عاد دخلت الجمعيه. Tu parles en français ou en arabe? Lâche la psaka. Khalid, laisse placer. Souad fait la nuit sur le mont. Et sur le mont, les gens vivent avec la nature. Et le bas, c'est pas quelque chose d'important. Je veux que vous m'aidiez. Et si vous ne comprenez pas quelque chose, ne riez pas. Si vous êtes d'accord avec moi, je vous aiderai. حنان ما معناش انت à la campagne il y a des puces et des poux elle va nous les coller mais c'est des préjugés mon amour كامل كاين حتى في المدينه وكاين في اي بلاصه ما فيهاش النظافه. شكون اللي يقدر يفسر لي بريجوجي بالعربيه؟ لي بريجوجي هو الواحد اللي تيحكم بلا ما يعرف. سعاد فراسك قمل. لا ايوا تاني تلالا دابا بغيتكم تساعدوا. كادي ديروا تساعدوها نعطيوها الحايش نعلموها الكتابه ولي داندي شوي نعطيوها الحلاوي نعلموها الراسو صافي. ولكن مزيان اهم حاجه هي تهلاو فيها وتحنوا فيها. يلا اللي عنده شي ورشه ينوض يمشي ليها. خالد اهلا وسهلا. شنو سميتك؟ سمي سعاد. زيد تفضل مرحبا بك. اوف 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 زرب زرب علي سعاد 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 شوي هنايا الماريونات ديالكم وزوا لي الماريونات باش نوريوها اش كنعرفوا نعملوا. يلا عمل هذا هذا. الخدمة ما كانوش غير من الكحل كانوا حتى من البيض. انا كنعقل على با سيدي كانت عنده وحدة تركية بيضة عاجة وعينيها خضر Ozara. Tu sais, les esclaves n'étaient pas toujours noirs. Son grand-père en avait une blonde aux yeux verts, une turque. Mais demande-les comment étaient organisées leurs tâches. Bech, quel couloir est-ce que l'on a fait? Quand tu as la clarif,
بحال دادا مسعوده الله يرحمها اللي كانت سوارت ما بين يديها الداخله والخارجه عليها، وكانوا حتى العيالات كيخافوا منها، وكانوا هناك الخدم اللي مقبرين با سيدي وكيهتموا به، وكانوا هنا حتى الطباخات وحتى اللي كيعملوا الشغل وحتى اللي كيصبنوا. ولا ولا باس خليني نكمل هضرتي. وكانوا هناك العيالات عندهم الخدم ديالو اللي كيقبلوهم، وهما غالبا ملي كيجيو ديك العيالات كيجيبوا الخدم ديالهم. كاس كالزوندي je ne peux pas traduire simultanément, enregistre et après on fera la traduction. D'accord. Mais il y avait pas d'homme. Ça fait. فهمتك بغيتي تقول كانوا هناك الرجال بالحق ما كيدخلوش، ولكن كانوا هناك العشاشة والجناينية واللي مقبلين الدار. با هو اللي كان كبير العشاشة، هو اللي كان كيحدي الباب. الله يهديك ما كتخلينيش نكمل هضرتي. وما قلت والو، كنهضر غير على با. با مبارك كان ديما جالس في باب الدار على ود النساء، كان ممنوع ليهم يخرجوا وهو مقبل الداخل والخارج، ما كاينش اللي فيهم تعتب على باب الدار. لي زيسكلاف ils pouvaient se marier. واش العبيد كانوا يمكن لهم يتزوجوا؟ ايه با هو اللي رغب سيدي باش يتزوجوا، وهو اللي اختار له الوالده. ايه واش كانت حتى بالنسبه للعيالات الحرات مثلا امي زوجوها بالقايد الكبير ديال الرباط اللي هو با، وما جيت انا لهنايا حتى خديت ولد عمي. واذا كنت كتعرف راجلك اي توا شويه تي باغ ايتو دونك دي اسكلاف. واش والدين ديالك كانوا عبيد؟ وي مدام. الوغ توري بي اد فاندو. كان يمكن لهم يبيعوك؟ داكشي كان قديم شحال هادي. هادي كوغوزمون تو صح فيني. واشربوا اتاي هكا كل حلو. Je ne veux pas m'abuser de leur temps, mais j'aimerais bien revenir après que tu m'aies traduit. Si tu es d'accord, bien sûr. D'accord. Choukran, ou quand je coucou. Ou, je ne sais pas si tu as un peu de temps, je suis là. Oui, je suis là. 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 Là, là. Le Mali. قدام دا قدام السنغال. مرحبا بك تما بغيتي تجي اجي. مرحبا بك. مردي شي كابا والو. سير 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 عليا. الله راك وستي والله الا ما جي من الليل نسات لك كابا. لا شي كابا الخوام. كابا الخوام؟ قول والو. Ça va? Ça va. Alors, je vous présente Awa, une étudiante malienne, Karim, le petit-fils de Hajar Adia. Slim, c'est le fils de Azenas, qu'on vient de voir. Pour moi, le plaisir. Bah, écoute, on vous laisse parce que moi j'ai une réunion d'Amnesty. Hein. Allez, vite. Toujours. المهم انا نمشي نشوف المهمه ونطلع لعندك. المهم لاباس؟ علاش لامت ولدي؟ فين هاد الغيبات وحشت كنقطعك من الحمل. غير في الشغل جبرتي دابا غير تنسلم عليك وطالع دابا عند سليم. ايوا حتى حنا يا وليدي صبتيني كنتسنى عمتك غادي يمشيو عند السينيوره سيمي على ود اليوم عندهم ميمونه. بصحتكم المهم. الله يرضي عليك خليك لي ليا الغزال. هاجي بغيتك تضلي على الجمعيه ماما هي المحاميه ديالكم. بالحق ما كتخلصش هي ولا بسيكولوج بجوج بهم بينيفول، وحتى المؤسسه مؤسسه بالاطفال هما اللي تيختاروا لي زاكتيفيتي هما اللي تيسيروا كل شيء، حنا هي تنعاونوهم. تينا مخلص معلوم. انا بالنسبه ليا هذه هي خدمتي ما تنخدمش خدمه واحده اخرى. بلا يساوي وسلوى وعمي ادريس وحتى الباتول ديال النظافه اطفال اللي تيخلصونا، ويمكن لهم حتى يطردونا الا اتفقوا. وهادي جديدة أخي. عرفتي
بغيت نعدل واحد المسلسل على صغارين اللي ما يكونش فيه العنف. تشلحت الوقت اللي عايشين فيه دابا اللي نفرج على جاري بالعمل في التلفزيون في السينما في لي فيديو جو حتى في لي ديسان زانيمي. صاحبي كنعرف واحد السيت ديال لا كومونيكاسيون نون فيولونت و عر غادي يعجبك بزاف. شوف واو سي كول. 30000 درهم وخسرنا 23250 درهم. كتبقى لنا الباقي حيت ما شفتو ضيعنا بزاف ديال الضو ودابا بداو يطفيو الضو التلفزيون ملي ما كتستعملوهاش. شوفوا اذا احتاجتوني انا في بيرو قبلوا بلا بيا. اجي لا هو هنا كاين كلشي بالحساب بيان سور. Il est très important pour les enfants qu'ils sachent établir un budget. Et tu penses qu'ils peuvent tout gérer? Tout à fait. Ils sont la cible de toutes les tentations, n'est-ce pas? Mm-hmm. Ils doivent apprendre à cerner les priorités. De toute façon, ils ont tout compris. Qu'est-ce que ben, il n'y a plus de vandalisme, par exemple. Alors, qu'est-ce qui t'amène? Brit n'a dit l'autre la série pour enfants. Quand on s'est dit qu'il y a des choses qui sont les priorités, on peut faire des. Pas de problème. On va demander d'abord la permission aux parents et s'ils sont d'accord aux enfants. الو سليم قول لي عقلت على ذاك البنت اللي قدمتها سلوالينا في الدار دمي لالا؟ الله يا ودي اها وادفو وانا ما جيت دابا لعندكم
اوكي. Il arrive. Ici, on sera plus à l'aise pour discuter. Qu'est-ce qu'on se fait chier dans ce pays de merde? T'as qu'à rester chez toi, quoi. Hein? Chez moi? C'est ici autant que toi, si tu veux savoir. Ouais, c'est ça. Nev, vous dites chez nous là-bas. C'est mec, vous dites chez nous là-bas, mais en fait, tu veux que je te dise, vous ne respectez ni les règles d'ici, ni celles de là-bas. C'est bien, ça c'est causé. Qu'est-ce qu'elle croit, des pétasses comme toi, on en voit des fois? Pétasse! Ah toi-même non, pas ça. Aïe, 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 lâche-moi, ça me fait mal. Salope, tu vas voir ce que je vais te faire. T'as voulu le piquer. Salope, tu vas voir ce que je vais te faire. Mais lâche-moi, toi. Calme-toi. Viens. On se calme. Pourquoi les gens sont si méchants? Les gens sont ni bons ni méchants, mais vaut mieux de ne pas les provoquer. C'est des cons de toute façon. Allez, vaut mieux que tu rentres chez toi. Mais je n'ai pas de chez moi. Chez moi, sur le trottoir. Tous les trottoirs du monde, c'est chez moi. Merde. Je t'en prie, lève-toi. Ils vont croire que je t'ai agressé. Je vais t'aider, mais ne rends pas les choses plus difficiles. Tu veux m'aider? Et pourquoi? Pour te montrer que tout le monde n'est pas méchant. Dans ce cas, emmène-moi à Playa Blanca. Quoi? À Playa Blanca? À cette heure-ci? C'est là que j'habite. Thank you.
كدير الفطور ها؟ معايا شي ناس. معاك شي ناس؟ لبينا مالك موجوده؟ خصني نمشي للجمعيه عاد نمشي للبيرو. لا لا ديك الجمعيه هي اللي خارجه عليك، بقى لك عاد تسكني فيها وصافي. خصنا نمشيو بكري باش نطلقوا المراه، الراجل شاد عليها هذيك صار من 10 سنين. ابون سي با بوسيبل سا. الو واخا انا ماجه دابا. Ça a l'air bon. Je te servais. Oui, merci. Je suis pressée, je dois passer chez mon messager avant d'aller à la fête. T'inquiète, je t'accompagne. Oh là là. Mais on n'a pas revu Slim hier soir. Attention. Il a dû rentrer chez lui. D'accord. La violence le rend malade. Je le verrai tout à l'heure à l'association. أجي مبان لك شي واحد الدوسي ديالي هنايا. لا جي ريان فو. عملتو اندرا درتو الكونستان ولا مازال؟ واحد نجي نعاود لك راه تعطلت على الجلسة. Maman, je te présente Errol. Bonjour, madame. Bonjour, Alala. Excuse-nous, mais on est très en retard. Allez, écoute. البنت اللي مع كريم ما شفت والو عاد دابا خرجوا الحق انا كنت في الصالون الحق شفته في الكوزينه كيوجد الفطور وجود الناس بلاطو ياك هادشي ولا بالسوينيه شد شد اجي شفتي العائله اللي مع كريم اش من عائله حد دابا خرجوا لا ما شفت والو عرفتي شنو كحله عزيه الا انا بيض بغيت نقول ماشي مغربيه افريكانه ولا معها فناين اسمها اوا اش نقول لك ياك ما عندها القرون وبرك مبسر انا كنهضر معاك بصح اش غديري عندك نسيت الدوسي ديالك يلا باي باي الله يلا واخا هيداك حليلوه الله يرضي عليك ا
سلام عليكم. طالبين ضيف الله. مرحبا للا. هذه دار سي عبد السلام؟ هي هذه للا. كاين هنايا؟ دخل دخل، هنا غنعيط له. شكرا. هي بسم الله. تفضلوا تفضلوا. تفضلوا مرحبا. ما يحتاج. الله، أنا غنجلس غير هنايا. وانتي نمشي عيط له. واخا. عبد السلام عبد السلام. سي عبد السلام، السلام عليكم. عليكم السلام. حنا مؤسسة ديال الحاجة أمينة عمور، وهذه المؤسسة كتعاون النساء اللي كيتلقاو ليهم المشاكل في حياتهم. انتم اللي باغيين تحكموا في الرجال؟ سمح لنا سيدي، حنا ما كنتحكموا في حد، حنا يا غير كندخلوا في الخير اللي امر به الله سبحانه وتعالى. عدل شي برداتي. تفضلوا محمد. شكرا. شنو جاك؟ فاطمه ديالي مخيره مع راسها ياك فاطمه؟ الحمد لله. حنا دابا ما جيناش على قبل فاطمه، الله يكمل عليكم بالخير. حنا دابا جينا على قبل بنتك سعاد. اش عند بنتي؟ انا بغيت نشبرها عندي، ويماها اللي ما بغاتش تعطيها لي. وعلاش غتعطيها لك وهي عندها الحضانه؟ الا ما حضرتي تهزه ما يمكنليش نفق عليهم بجوج. جيبوا لي بنتي حدايا وميخصا خير. خصك ترجع للحقوق، يماها اللي عندها الحضانه، ودابا الحمد لله هي جبرت الخدمه، ودابا خصها عاد تدخل البنت للمدرسه. مزيان الله يعاونها. باش تزممها تخص الحاله المدنيه اللي عندك. حاله مدنيه كنحتاجها. حنا دابا غادي نضطروا نتوجهوا للمحكمه. حنا راه ما بغيناش نوصلوا معاك لهذا الشيء يا سي عبد السلام. حنا بغينا نسهلوا الامر وما نضيعوش الوقت. اللي كيهمنا هو المستقبل ديال بنتك اللي عندها 9 سنين. ايوا دابا ضيعت عامين، اش هذا الشيء يا سي عبد السلام؟ المهم شرويه تايح الله. ايوا كولو، انا هاد البحر كاين جوا. علاش منحنا راسك؟ تحتك لالا. عسلام عسلام، اش نقول لك؟ الله على هاد الكويز ديالتي بالما العين. ما عرفتش كيفاش كتبقى هانيه. هو كل كل بلا ما تعصبي، راه غير بلاتي هي احسن، راه ما جيناش ندابزو. مليحة تسيت فذي تجيش غير المدرسة، شو أخص غدا تفغذي مانايا؟ مش أشك السنة ذايا يخصي إذا شي نغذي مين دي تخارصة؟ إيش يخصي يجي تسمغا كيدي زدا تلتي طاوينينو يوا ميدا زوتي كالطاوينو ميجي دا زوز زي سهني مين تقاض؟ مين تعاوذذ؟ ذي مين دي دي غثهور؟ بالعكس نش زماغ أتجي غدي تعاون غا الشغر نتداث مش أخص غتقيم مش نقيم نشين وان غري أقر وقت بالدراع بالسلام. شو تجيوها غريغ نغجال قاكي غي مزيدة غريغ القرآن شحالي ما نشك ثقا ذايا أقنش ندم غنشي واي غرين نشابع ذا يقيم ذا يرحر أرمي الوالدين ينوع وذي سجلن دي المدرسة. شو ستي شخشي الحالة مدنية مالوشي غاس الحالة مدنية يتبع دي النفقة ما تغياش وذي سفكاغ أقا فكاغ ذايس شكك شورو تنش ويجيش التسكيك السعد العطال نص. هذاك خالد رحمه اللي شافني معاكم ما يجيش. خليه معنا ما نقيو به. وشنو هما الحالات الاخرين اللي عندنا؟ كاينه واحد السيده كتشكى من راجلها كيهملها. لا حول ولا قوة إلا بالله. وماشي أول مرة كنسمعوا هاد الشيء، وهاد الظاهرة خطيرة. وشنو هو المعمول؟ لازم خصنا نجبروا شي حل. رحمة لاباس؟ لاباس. كي عاملة بخير؟ الحمد لله. شوية؟ شوية.
هانتينا نمشي نحتاج بنالك. صافي بهاد الورقه نقدر نزمم العائله في المدرسه. ايه بالحق خصك تعمل لها الفوتوكوبي وتكيليزيها والاصليه تخبعها. عرفتي اش غتعمل؟ انا غنكمل الاجتماع ديالي وغنمشي معك. واخا واخا. بالحق نسيت راه شرط علينا باش ما تتابعيش على النفقه وبيشوف بنتو في العطل. حنا راه ما وعدنا بوالو، قلنا له هادشي كيهمك انت. على كل حال يمكن لك ترجع عند المحاميه، ايوا هادشي راه قالته لك، وراه من حقك الا بغيتي تطالبي بالنفقه ديالك، ومن حقه حتى هو يشوف بنته في العطل. ايوا فكر في هادشي يا رحمه. حيث دخلت الحرب. بسم الله ولدي شرب كزيرتي وخد شي شفنجه. لا لا با ما فيه ما ناكل. سي سليمان ياك لاباس مالك ما انتش على برشك؟ كي كدير تاكل قبلت الصور اللي كدوز في التلفازه؟ يا ودي الله يهديك يا ولدي، البشريه هذه من نهار كانت وياك تقاتل مع بعضها من ايام قابل وهابيل، اش غادي دير؟ بنادم هو هذا، الحروب دائما مكتوبه عليه. شوف دابا هاد المشكل ديال فلسطين دابا اللي حنا كنشوفو، دابا فلسطين تعرضت لواحد العدد ديال الاطماع عبر التاريخ. طمعوا فيها الصليبيين، احتلوها، دخلوا ليها من بعد حن عليهم الله بصلاح الدين الايوبي، حررها وعاشت الازدهار ديال الحكم الاسلامي. وعاود تاني جات الاطماع تاني ديال الغرب، وانت تشوف دابا فين وصلوها. ومن قال من هنا لقدام يمكن حن عليها الله. دابا بيناتنا ما بدينا ما نعملو. واحد الرجل انا كنت معجب به، شخصيه تاريخيه كنت معجب بها، هي شخصيه غاندي. هذا بالنسبه لي كرمز. كنظن داكشي اللي خلاني نتاثر به، عاودتي لي عليه بزاف. Génial, tu as fait des courses. Ah bah ça tombe bien, je meurs de faim. C'est super. Ah bah je commence à croire qu'il n'y a pas que des gens moches dans la vie. Au fait, moi c'est Nina, et toi? Moi c'est Slim. صباح الخير ابا العساوي. سليم هنايا؟ واش سليم هنايا؟ يمكن لي نصوركم؟ ها؟ واش يمكن لي نصور؟ راه سلوى عطاتني الإذن. سلوى عطاتني الإذن. اجي تشوف. نوا كبير. شوف كيف كتبعد. سلامة. اوادي كاين شي ناس تقجم وما تعرفشي.
السلام عليكم. لمينة. سارة. لاباس عليك؟ صح لاباس. لاباس. ايوا الحبيبة. توحشتك. شحال هادي ما شفتك؟ غير في الدنيا. زينتي العفريتة. شكرا. خير خلي على الله تعطلت على اخك. هاي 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 هاي. غتقرا دبروير قالت قبل تلفزتو. انت عارفه خصو ملي دخل الدار جبرني برزه. هو خدام في البنكه الساعه ديالو مضبوطه وانا راك عارفاني. اجي ما نجبرش عندك هيدا شي حاجه مزيونه لماريا. ما بقى لا والو لعيد الميلاد ديالها. ما كرهتي نصيفط لها شي قفيطان. عندي شي حويجات مزيونين اللي يعجبوها. صح. عش عاد صيفط البنات سيرفيسات حمقوم. كيعاملين كاملين بالصفيفه بحال هكذا. وبنات كنتينا مقابله غير الصفيفه. لا لا بس الحمد لله. الحمد لله. وهين كملت ما غاتجيشي؟ ايوا اش غنقول لك؟ المهم يكونوا فرحانين وعلى خاطرهم او لا؟ عندك الحق. وعدي هذا كيحمق يجي معاها. سلام. سلام. آه يما الحبيبة عييت نهار كامل وانا كنجري. تينا لاباس؟ انا صافا. شتي مدام شحال هادي في الساعة؟ مشيت غنشري شي حوايج لماريا. نتينا اللي غديهم لياك وعافاك. ما كتمشيشي عندها مرة وهي كيبقى فيها الحال. وانا عندي هيدا د الشغل ما نقدرش نتحرك. وان شاء الله. صافي انا غنبدل حوايجي. ادخلي انا بيتي. تينا نايا وريدة. الله يرضي على بنتي. الله يرضي عليك. الله يرضي عليك. تينا هاي هاي على زاز. كيفاش زاز؟ صحابك حنا ما كناش كنعرفو نتحبو. حنا كنا كنعرفو نتحبو ونتغرمو ولكن في السرة بلا ما تشوفوهم. ولي على بلا ما نشوفوهم. هما اللي ما كانوش كيشوفونا. حنا كنا كنشوفوهم من السطيحة ومن الترابج ومن السراجم. بلا ما تعرفوا والو عليهم. ولي على بلا ما نعرفوا عليهم والو. كنعرفوهم على طريق والديهم ومواتهم وخوتهم والعائلة ديالهم كلها. لا ماما ما كنفهمش كيفاش قدرتوا تعيشوا حياتكم كاملة مع واحد الراجل اللي اختار لكم والديكم. نسيتي نهار اللي بغيتي تطلق شنو قلت لك؟ بديتي بغي كتخربقوا كتخلطوا الحب مع الشهوه. الحب يا بنيتي كيجي مع العشره بشويه بشويه تدريجيا. Regarde, là-bas, c'est l'Amérique. On voit bien que la terre est ronde. Et on sent la courbe à l'horizon. Je vois l'horizon dans tes yeux. السلامة. السلام عليكم. كنقدم لكم اوا المهمه وماما كيعرفوها ديجا. بونجور. اوا صافا؟ صافا. عجبني تجي حدايا. ماشي. انا طبشي الاوا. مرحبا بك. صافا؟ تي ني با ماروكان نيس با؟ ويلي شحال الهضره؟ شغلك؟ نو شي ماليان. اي جي تي دي سي دوبي 3 ans. اي دي موا تي تو بلاي سي؟ وي مانتونون صافا. Au début, c'était très difficile. J'avais du mal à me faire des amis, mais maintenant, ça va. Et tes parents? Ils vivent toujours au Mali? Oui. Je suis née et j'ai grandi. Mais on a longtemps vécu en Côte d'Ivoire, ce qui fait qu'on est retourné il y a 5 ans au Mali.
Et vous êtes musulman? Wesh hada hadra? Bghit ghir nعرف الحاجه. Oui. Mon père est hajj. Il est médecin, il a accompagné une fois les pèlerins à la Mecque. Et ta maman travaille? Oui. Elle est sociologue. Elle a longtemps travaillé pour le PNUD. Ma sœur, je suis allée dans la française. خليوا البنت تاكل. كول كول مانج مانج. C'est vrai, ça suffit. On n'est pas dans un commissariat. Awa, tu réponds plus maintenant. Non, ce n'est pas grave. Chez nous aussi, on pose beaucoup de questions aux gens. Excuse-moi, mais Awa, qu'est-ce que ça veut dire? C'est un prénom musulman? Oui. C'est Eve, la femme d'Adam. Ah, Hawa. Cool, cool, mange, mange. Bon, Slim, tu vas bien? Oui, Ami. Alhamdulillah. Tu sais, Marie, elle est fâchée. Elle m'a dit que tu réponds pas à son courrier. Moi, je ne sais pas si je vais faire ça. Mais moi, je transmets. Hein. Elle demande que tu te connectes avec elle. Oui, je vais le faire. هاد مالي انا ديما كنت كنتمنى نمشي نزورها. قالوا لي بلي في طنبوكتو كاينين مخطوطات مهمه جدا. علي مانج كول كول غير عليك انا اللي تنكر. ارجع تفضل. المغرب ما تأثرش بهذه الأزمة الاقتصادية المالية اللي كاينة في أمريكا في أوروبا؟ كيفاش زعما نحن heureusement au Maroc nous avons pris les dispositions nécessaires de toute façon pour que les banques qu'on a domine alimentation. Merci. Non non on a épargné alhamdulillah. يعني الحمدلله. واخويا حنا فين ما كانت شي حاجه شي مشكله كتوقع في الدنيا كنلقاو شغل كنلقاو راسنا زعما مفكوكين ما عندنا والو. كان شي مرض في العالم حنا ما عندناش. كان شي مشكل كيتصابوا به الحيوانات حنا ما عندناش. أزناس سي لا فام دو مون بير ان فيت سي كوم اون دوزيام مامان بور نو. إل سيت اوكوبي دو نو بوكو ميو كو نوتر مير كان اون ايتي بيتي. كومان؟ وي لا فام دو تون بير. Ce n'est pas une esclave? Esclave? Mais il n'y a plus d'esclaves. Ses parents étaient esclaves. Maintenant, c'est fini tout ça. Mais c'est la mère de Slim? Bien sûr. Alors, quand mon père est mort, elle était encore très jeune et elle voulait avoir des enfants. Alors, ma mère l'a remariée. Mais comment ça? Elle l'a mariée au fils de son fermier de Rabat. C'est Simurtar qui est assis là-bas. Et Slim, c'est son fils. Ça, je le savais. Et alors Simurtar, si je me souviens bien, était un jeune instituteur que ma mère appréciait beaucoup. Et elle lui a proposé d'épouser Aznès et de venir vivre avec elle ici. Chez nous, au Mali, les histoires de polygame, c'est compliqué, mais je trouve qu'ici, chez vous, c'est encore pire. Écoute, ma sœur, les Africains blancs ou noirs, on est tous des Africains. Voilà. Tu as compris, là? Je vois qu'on rigole bien ici. Hello, Zouitil Ali Jubtili. On va raconter ça là, Wakar. Moi, je ne compte. Zouitil Amzi ou là ou là? On compte le coup, Wakar. Aïe. Viens, on s'en va au jardin. Aïe. Wakar, Amzi ou là, là, Ali Jubtili. احياني عليك احفاد سيدي سعيد. ايوا ماما كي جاتك الناس هكذا كان تماما وقت يتزوج بها باك بالحق كانت صغر منها وعاد كتقولها ومانيش قلت كنقول الحق. لمينه تي دور انا غادي نمشي نخدم. ما تنساش اقلعي ومراتو غيجيو يتعشاو معنا اليوم. صافي كوني هانيه ان شاء الله. وجيب معك واحد البوكي ديال الورد. واخا لا لا حاجه مشيت هاد الساعه الله يرضي عليك. عمركم وقفتوا كلكم غير سكت الحاجه شحال من شغله باقا تابعاني غير اسمح لي. الله يعاونك بنيتي. الله يعاونك. الله يهنيك. انا غنبقى معاك يا ماما. الله يرضي عليك. الله يرضي عليك. خذي البركه. خذي تقدري تحتاجيها. خذي تقدري تحتاجيها. الله يعاونك. بالسلامه. بالسلامه. الله يخلفك.
Qu'est-ce qu'il y a? Elle m'énerve. Calme-toi. Qu'est-ce qui s'est passé avec ta tante? Rien, je me suis énervé. Elle m'a dit une connerie que j'ai pas envie de répéter. Mais c'est à cause de Zoutina? T'as compris? Oh! Ça fait presque 3 ans que je vis au Maroc. Et je crois que Zoutina est le premier mot que j'ai appris. Mais c'est dégueulasse, c'est raciste. Ok. D'accord. Tu sais, chez nous, c'est encore pire. On a des sobriquets pour les blancs. C'est stupide, mais c'est une peur primitive de ce qui est différent, de ce qu'on ne connaît pas. Tu sais que t'es génial, toi. اجي ماما عاود لي كيف جوجتي بالعزناس ها اش نقول لك بنيتي المراه خصها تعرف كيفاش تتصرف مع الراجل 10 سنين وانا مزوجه باباك وما حبلتش وبدا كيطيح بيا والناس بداو كيقولوا له تزوج عليها وانا نشوف يا بنيتي دار عينو في عز الناس ديك الساعه باقا صغيره عاد بلغات كانت دادا الله يرحمها ماتت وخلاتها لي ووصتني عليها ايوا ايوا قلت مع راسي اللهم نزوج انا ونسكن معايا عز الناس ولا يجيب لي شي وحده اللي تناكيني ماما ما جاتك شي صعيبه تقسم راجلك مع شي وحده اخرى حياني يا بنيتي انا ما جاتني شي صعيبه حتى واحد ما كيهدي خيره لغيره ولكن ما عندي ما ندير تما لا خصها تفقص الانسان خصو يخدم عقله ويسد فمه باس عليك انا بعد هذه الحاجه الوحيده اللي ما نقدرش ندير في حياتي ايوا ما حسن نزوجو انا ولا يجيب لي شي وحده اللي تطيح لي يدي مع رجلي بالحق ربي ما خيبني غير هو تزوج وانا نحبل سبحان الله العظيم ايه يا بنيتي سبحان الله العظيم C'est très intéressant ce que vous avez fait. Mais il ne faut pas oublier qu'il y avait aussi des esclaves d'origine marocaine. Oui. D'après le livre de Mohamed Nagy, tes parents vendaient les enfants en temps de disette. C'est monstrueux. Oui, c'est monstrueux. Mais le comportement en temps de crise, des comportements humains s'adaptent à la situation. Vendre ses enfants ou les laisser mourir de faim, qu'est-ce qui est mieux? La réponse est difficile. Nous sommes là dans une économie de vie ou de mort. Réfléchissez-y. D'accord. Désolée, j'ai été retenue par le prof. Pas de problème. J'ai réfléchi en écoutant de la musique. Okay. T'as pu filmer les enfants? Oui, c'est génial. Je te montrerai. J'ai déjà digitalisé 3 cassettes de 20 minutes. Où on va? Où tu veux. J'ai envie d'une glace. Que du jus de fruits, il a peur de perdre la tête. Je vais chercher ton jus de mangue, toi fais attention aux côtelettes, ok? T'as jeté? Mais non, j'ai pas tout jeté, je les ai donné à Pouch. Il avait faim lui aussi. Non, c'est pas grave, on peut manger des chips, hein.
Depuis ce que t'as fait, c'est bizarre. Ouais, je sais. On me le dit toujours. Mais écoute, je me suis rendu compte que Pouch n'avait rien mangé. Comme tu es venu, je ne suis pas sortie, et donc je vais rien acheter, c'est tout. Mais tu aurais pu m'en parler. Ouais. Dis-moi, tu viens d'où? Je viens d'ailleurs. Un ailleurs de pleurs et de malheurs. T'as décidé de fauter de ma gueule, c'est ça? Eh ben, je suis pas d'accord. Non, attends, s'il te plaît, t'en vas pas. Qu'est-ce que tu fais? Je fume. Tu en veux? Non, merci. Monsieur ne boit pas, ne fume pas. J'y fume des fois. Mais maintenant, j'ai faim. Oui, madame. Mm-hmm. La violence engendre la violence. Et ferme tout les dessus. C'est très bien tout ça, mais ce n'est pas très réaliste quand même. Hein? La réalité, c'est que j'ai faim maintenant. Mmh. On a oublié le paquet de chips dehors. Je vais aller le chercher. Slim vient de Slimane. Suleiman dans le Coran et Salomon dans la Bible. Si tu es Salomon, alors je suis la reine de Saba. Par exemple, Inina, c'est quoi? C'est Naïma, tout bêtement. C'est pas bête. Naïma veut dire bonne et généreuse. C'est vrai? Je savais pas. Tu es arabe? Ben oui, je suis née en Belgique, mes parents sont marocains. J'ai quitté la maison à 14 ans parce qu'ils me faisaient trop chier. Ça c'est haram, tout est haram avec eux. Tu es allée où à 14 ans? Je suis allée dans la rue, mais je me suis fait prendre vu que j'étais mineure. Le juge des enfants a décidé de me placer dans un foyer pour jeunes, mais j'ai vraiment pas supporté, alors j'ai fugué. Je suis allée à Paris et je me suis mariée avec un catalan. On est allée à Barcelone. Enfin, et toi qui dis que les gens ne sont ni bons ni mauvais? Ils sont monstrueux, oui. On est tous capables de pire et de meilleur. Ça dépend des circonstances. Tu parles. Moi, en tout cas, je fais confiance à personne. Même pas moi. Bah, ça dépend des circonstances, n'est-ce pas? Papa! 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 Oh, ils sont super. Non, puis ils sont tellement à l'aise. Ouais. Regarde-moi cette meneuse. Trop, trop, trop. Ah, c'est ça. صراحه واحد من الخبار بغيت نعمل لكم مفاجاه صافا
Très bien. Bien. Oui. Slima, katsellemch. Ana alik jit. Samhouli, عندي شي حاجه مهمه. وبلاتي غير نكمل لا بروجيكسيون. Laisse tomber, Slim la verra une autre fois. Continue. علاش ما كتجاوبنيش البراوات اللي صيفطت لك؟ قريتيهم بعدا؟ Je m'en doutais. C'est pour ça que je suis là. Ah, j'ai une glisse. اسمح لي لما قريتش البريات ديالك ولكن انا كنت باغي ننساك بيان مو اوسي جو ناريف با توبلي جاي رياليزي كو جتيمي دامور كو جو مو سوي ترومبي سي فري معلوم علاش انا هنا كتعرفيش ندوز على ودك راني عارفه حتى انا بقيت كنقد لا نقرا لا ناكل مريا كنتي عطله غير 3 ايام من بعد خصني نرجع الحبيبه توحشتك تا توحشتك الحبيبه الوالده بغيت نهضر معاك الوالده وتعالي تشربوا شي كاس داتاي بعدا لا ما بغيت لا كاس داتاي لا والو انا وماريا غادي نتزوجوا ما يمكنش نتوما باقيين صغار انا في عمري 24 عام وهي في عمرها 20 عام وبقينا الصغار الا خفتي ماما ما تبغيش انا نهضر معاها هادشي ما يمكنش يسمعوا والدك حتى واحد ما يقدر يمنعنا راه واخا نعرفو نخويو البلاد غادي نتزوجو ويلا يلا نقول لكم شي حاجه اجي جلسوا واجي قلت نتوما كبارين وجي نعاود لكم واحد السر اللي ما يخرجش من هذا الباب هذا السر كتعرفوا غير الحجره ديالها سي محمد باك وصار عمتك راهم ولادي كيفاش ولادي الحجره ديالي ما كتولدش ودابا هي بنت خاك وانت عمها دابا راه حرمة عليك وهاد السر هذا كنت حالفة ما يسمعو حتى شي واحد دابا حنتني الله ودابا سترو ما ستر الله اجي يا بنيتي صبر هادشي غير المحبة ديال الدم ما عارفه هادشي هذا ما عارفه لا ماماك ولا باك ولا عمتك ولا حتى شي واحد ولي حماقيتي ولا لا نخليهم يتزوجوا كنت مشيتي سبه اخرى ولا لا قال كلمه تزوجوش غير خويو البلاد الله يا ربي الله يا ربي الله وركدوا على الله حرام على الله حرام مشاو ديك الشياطين اللي فضحونا قالوا لك ما غيقولوا هادشي غيقولوا هاش هادو كيعرفوا يشترو اش باش يكون كاع يقطعوا لنا راسنا دابا اللي عطى الله عطاه واش حال هادي وانا كنقولها باش نقول لهم الحقيقه ش الله يقليك اجا بنتي اجي الله يرضى عليك اجي تبغي ماما شي قهوه دي موا توا تا توجور با تروفي ان امور نو بريزونتي مبارك مبسالة خلي العيله تحشم شويه وا سافا راه الوقت تبدلات وبنتي غزاله وخاصني نعرف شنو اللي كاين ايوا ما كرهناهاش يتزوج غير ما يكونش نصراني عندك الحبيبه ديال اللي مشيت تعملها ولا كان نصراني غتسلمو وهي غتربح بلاصه في الجنه ايوا لا واه هادشي ما فيهش الملاغه ان فات كيسكو تي دوسي تافي دوسي امبورطون ا دير اسليم ماشي شغلك tu ne serais pas par hasard un peu amoureuse de lui on va arrêter comme بركه مسال خلي اختك ترانكي مش انا ارتاح في بيتي عجبك الحال ها هي مشات
Je suis sûr de lui chercher un jardin à l'instant. Bon, alors je vais me tiquer un peu. Pourquoi je fais ? Ah, non, ça arrive. اش كاين ديك الدكتور امين حاجه سخفات سخفات دغيا ربي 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 كولونيا الحمد لله حفشة الحمد لله الحاجه ديك لاباس هزها معايا اش بلاتي بلاتي رانا عيطت للطبيب راه اتصلت به بشويه بشويه شي مدديها مدديها ديري الخدمه ما يكون بس لله ما يكون بس الله لله خلعتينا عليك جا معك عجبك زيوان حاوة خان عيس يمكن تهدى ايوه خان انا مجا انا مجا دابا دابا كتلابس غير سكت الوالدة سخفت وطاحت لاباس عليها مسكينة لا لا يوريك بس راه ما عيطوا على الطبيب شوف بنتي الله يخليك تهلا لي في مدام العالمي غير يكون عندي شي خبر نعيط لك واخا انا ما بغيتش نمشي للكلينيك بغيت نبقى في داري ونموت في داري وفلاتي معذرين هاد المره ايه والحمد لله الحمد لله أكلة بس شوف يا راعي أنا شوية خصكم تعصبوها شي وتستمر في الدواء ديالها وتبقى شي أسبوع ندوى لكم وهاد الدواء خصك تجيبو فرماسيا وتستمر بها واخا سيدي ولا بس عليها تفضل Ça fait du bien, une bonne course. Tu n'as jamais eu envie d'aller en Espagne ou ailleurs? Pas vraiment, peut-être pour les vacances. Mais avec les visas, c'est pas possible. Et qu'est-ce que tu dirais d'aller travailler à Barcelone, par exemple? Oh, c'est pas évident d'aller travailler là-bas. Et si je te proposais de travailler dans un restaurant? Comment ça? C'est sérieux? J'ai un restaurant avec mon ex-mari là-bas. Il le gère 6 mois, et moi 6 mois. On a besoin de quelqu'un de sérieux pour la caisse. Ça t'intéresse? Ça tombe bien. Ça ferait de bien de changer de vie. Je te remercie. Et c'est quand? Je pars dans une semaine. On n'a plus beaucoup de temps. Donc j'irai demain au consulat pour savoir ce qu'il faut faire. T'es vraiment sympa. Non, je suis pas sympa. Dans le boulot, je te préviens, je suis très stricte. J'espère bien. Je te dirais que ça me rassure. Hé, hey, quoi? Tu m'as pris pour une dingue, c'est ça? Non, mais je n'arrivais pas à comprendre qui tu étais. Maman? Alhamdulillah. Haka l'habiba. Chope-toi. Chifa, inshallah. Chakarada. Psa. غزالة بعدهم ما كتفرجش في راسك ماشي الحمقى يا بنيتي نضيع راسي بون ماما انا غادي نمشي للحانوت ونجي دابا داكوغ واخا بنتي اتوتالي تمشي على خير الله يرضي عليك قلبي محروق عليك يا بنيتي ما تبقاش مهولة على الميمة كوني هانية داك السر اللي بيناتنا عمر ما يخرج من فمي الله يرضي عليك الله يرضي عليك الحبيبة الله يرضي عليك Tu dois venir, ma chérie. Ça fait 3 ans qu'on t'a pas vu, Al-Habiba Diali. Oh, ta grand-mère, elle en a plus pour très longtemps.
اجي مع اللي بغيتي، ما بقى عندنا ما نخبعو غير اجي. سي جينيال. ميرسي. Tu sais, ma mère fait partie d'une association des sous-mouillés. Ah, j'aimerais bien connaître tes parents, moi. Je te les présenterai quand ils viendront. Ils sont formidables, tu verras. Cool. Tu viens dormir à la maison? Je t'ai déjà dit que ce n'est pas possible. C'est bien que mes parents arrivent la semaine prochaine. Et je veux pas qu'on leur dise que je dors plus au foyer. Tu sais, je n'ai pas envie de te quitter, moi. Moi non plus. Mais on est obligé d'être raisonnable. Même par rapport à ta mère. Ça me gêne. Et si on s'épousait? Tu es toujours pressé. Tu sais, je n'ai jamais demandé à une femme de m'épouser, ma chérie. ما عندك علاش تشوشي عليا؟ انا غادي نمشي عند صاحبي ومن بعد غادي نمشي اسبانيا. الله يا وليدي. فسري انت للواليد وقول لهم غادي يوجدوا لي الوراق، راه غادي نجي نسلم عليكم. كلمه شي نقول انا لباك وراك عارفه اللعيبات، انا بركه من العبوديه. السلام عليكم. ميمة مرحبا، كيف بقيتي؟ لاباس بنتي. صحة لاباس. الله يرضي عليك. الحمد لله على سلامتك. خليك حبيبي. لاباس؟ لاباس. صافا؟ صافا. توحشتك. انا توحشتك. هند صافا كريم؟ صافا الحمد لله. حبيبة لاباس؟ لاباس الحمد لله خالتي. اجي بنتي تجلس قدامي. كنقدم لكم مارك، الراجل ديالي. مارك؟ Bonsoir. Bonsoir. Marc. Bonsoir. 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 لي بارون داوا ما جنسونا لي ماجا وبغيتكم تخطبوها لي، هذيك هي المرا اللي بغيت. هي كالحبيب ومالك على هاد الزربه، انت باقي صغير. من غير لو توشون مالي وتخطبوها لي حاجه اخرى. لا واحد الموزمبيق بساله. وعز الناس فين هي؟ عيطوا لي لعز الناس. انا غنمشي موراها. ماما ناناس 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 فنتينا. ناناس ناناس تينا هنايا من قبل وانا كنعيط لك ما كتجاوبنيش. يا ناناس اوه هاديك ناناس، حتى انا بنتك ياك؟ عرفت انا ناناس، خصك تفهم بلي مازال صغير وخصو يمشي يشوف الدنيا ما فيها. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. يلا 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 نمشيو نجلسو معايا اخرين، راه جات هندية وراجلها فرنساوي. جوجات جوجات لالا، وبلا ما تقولها لي، ولاد اليوم كيعملوا اللي بغاو بلا ما يتشاوروا مع حد. اه يلا. اي والله يهديهم. زيد es la primera prueba pero cuando lo hayas leído ya hablaremos, ¿vale? Pero siéntate un momento y me comentas de qué va.
Bueno, como ya te conté, se trata de un niño que salva a la gente en malas situaciones utilizando únicamente la comunicación no violenta. ¿Y qué más? Mi héroe desarrolla poderes vía meditación y al mismo tiempo pasa a otros mundos para adquirir ayuda de otros poderes benéficos. Claro, es un mundo fantástico. Pero al oriental. Cada vez va adquiriendo objetos mágicos. Por ejemplo, una vez es Taguetze de Sirfe, que sería el gorrito de la invisibilidad. Otra vez sería Hatzem el Hekma, que sería el anillo de los deseos. Tiene que ser muy moderno al mismo tiempo. Pero eso quiere decir que necesitarías efectos especiales. ¿Y cuánto duraría cada episodio? Pensé en 26 minutos, pero tienes todo en el dossier. Bueno, ya ahora tengo que enviar unos emails y hacer unas llamadas, así que ya estaremos en contacto cuando me haya leído el guión, ¿vale? Gracias y hasta pronto. Ah, me gustaría que me hicieras propuestas de los personajes en 3D para completar sí. El dossier. Pensé que sería mejor en Combustion. Ok. Vale. مزيونه وا تي ديما مزيونه ولكن الحاجه اللي ما تفهمتش هي لاله هو هذا الفولار واش ولا بدا منه واش لا وعدي الراجل ما جي عندنا وكيقولوا حاجه عاد غنوض نطلق السوالف الله ما يتعطلوش علينا وصافي شنو غنقولوا لهم انا ما كنعرفهم ما كيعرفوني كيفاش غنهضر كنعرف والو على افريقيا شوفي الا هضرتي على المغرب بحال هضرتي على افريقيا كوني هانيه وانا غنكون حداك صافي ماسي محمد ما زربناش على العائله وعدي باقي صغير مره ألا مينا صلي على النبي عقلتي حنا ملي تزوجنا شحال كان عندنا كنا صغار منهم أولا وسير سير هنا الجو يلا أنا غنمشي نشوف الكوزينة واش كلشي واجد عزلات مالك ياك لاباس يا ولد غير جبتيني كنفكر إيوا حتى أنا كنت كنفكر عز الناس حنا رحنا كبرنا والدري مشى يدبر على راسه الله يعاونو مشى يعيش حياته فكرت وقلت علاش ما نمشيش انا وياك الحج نمشي انا وياك الحج صح والحاجه اللي ما نخليوها والله هذيك الحجه راه عندها ولادها وراك سمعتي الدري شنو قال قالك ما بقاتش العبوديه انتما ما فهمتوشي الحاجه عندها عزيزه بحال الوالده ديالي بالحق نمشي نقولها لها لالا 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 ياك لاباس اش كاين سي مختار غيديني الشرق شنو غيديني الشرق ايه ايوا بصحتك وراحتك اجي جلس حدايا وياك كنقولها لك كنقول لك ربي كبير ما كيشد باب حتى كيفتح بيبان وغير بقيتي فيا ما بغيتش نخليك بوحدك لا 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 ما تخافش عليا غير شيري مهنيه الدراري تبارك الله غادي يقبلوني وكبريتها صغير انا غير بغيت نسقسك بعدا فاش غادي تمشي للحج عندك شي فليسات سي مختار عنده شي بركه بالحق غنبيع الذهب ديالي تبيع الذهب ديالك وهذه هي اللي ما غنسمعها شي منك الذهب ديالك ما غتبيعوش وانا غادي ندبر لك على الفلوس والله كثر خيرك هلا يخطك عليا ايه يا بنيتي انت راك بحال بنتي وعمرني في حياتي ما ننسى الوصيه اللي قالتها لي دادا غير شي مهنيه ما عندك شي علاش تخاف عليا نهائيا انت هي اللي غتسمح لي سبحان الله نكون غلطت فيك ولا قلت لك شي كلمه اللي تبقى في قلبك والله يسمح علينا وعليك دنيا واخره امين امين يا بنيتي امين دابا بارك علينا من هاد الهضره هاك هاد الرسمه ودوز عاوني راه العائله ديال اوا غادي يجيو عندنا اليوم واش يا مبارك مسعود
Eh bien, nous sommes très contents de vous voir ici chez nous. Et je ne vais pas attendre le dessert pour vous dire que Hawa est devenue notre fille. Et j'en profite pour demander officiellement sa main pour mon fils ici présent, Karim. Si eux sont d'accord, on ne peut qu'être d'accord. Je veux que le mariage se fasse à Bamako. Oui, mais il faudra absolument qu'on fasse un mariage ici. D'accord. Après Bamako, il faut que notre famille vous voie. D'accord. Après Bamako. Le dimanche à Bamako, c'est le jour de mariage. Yes, il dit jet mec. لالا سارة جيتي جيت انا الناس كيمتينا لاباس لاباس بنيتي ربي يخليك وطريق سلامة الهند وراجلها الله يسلمك انا الناس وخياش الخير البنت ملي جات مريرة وحدها شفتها وانا شفتها حسب جلست في طنجة ملي جات وهي بالمساريات ما خلات حتى شي بلاد هي في الشاون في ازيلا في تيتوان الحمد لله ايوا وراجلها سلم ما نعرف لها ماما قولها يا بعدا تصلي وعاد نقولوا راجلها يسلم ويلي صافي راه ما خصها تزوج حتى يسلم علاش حسابك تزوجت عند العدول علاه تزوجت في لاميري في هذيك البلديه ديالهم فين فرانسيس كيتزوجوا كاملين ايه دابا رجعت فرنساويه ماما يا لطيف اذن ما تزوجاش الا طرق الله ورسوله ما نعرف علاش حسابك كتشاور معايا الحمد لله اللي كنشوفها مره نقطع معاه لا Et moi j'ai oublié de vous dire aussi que ma mère veut vous connaître. J'espère que ça vous dérange pas. Il y aura aussi ma sœur Sarah. D'accord. Pas si longtemps. On part demain tôt pour Fès. Inch'Allah. Not. Ha ou majou. Not nstaqblouhom. Yalla. Wa ba'da hadou mslemin. Ah maman, mslemin. Bhaq ma kayhdrouch l'arabiya. Wa machi shghli fihom. Nstaqblouhom. سلام على رسول الله إلى جا إلى جا سيدنا محمد الله معاك جا العالي سيدي كريم مبارك مسعود الله يكمل بالخير طيب بارك فيك دادا ايوا تبارك الله عليك الحاجه ما عندي ما نقول ايوا ما عندنا ما نديرو شنو نديرو لهم الفاتحه والديها غدا غاديين وانا ما نتخلاش على التقاليد ديالي الحاجه دي كوم فو بارتي دوما ايل سي ابسوليمون ا سيليبري لي فيونساي اجوردي اي لي فير ا لا تراديسيونيل ميرسي مدام مينتنا جو سي كو ما في اي انتري دي بون مي كتشكرك بزاف الحاجه كل مرحبا بكم ميرسي دو انا دا لامينا الله يرضى عليك ولدي Thank you.
Thank you.